السلام عليكم سنغتاتي داري سلو كوتانو رينجا شوت تيرا موسي شارتونا مهمي شلاي فيت تو دا مهمتي دا نوشكي رو دي دا كم بندنگا تي نوشكي غن تقريبا 5-6 كيلومتر افت كيلومتر نفاس لي تو دا كان پدا كره سي دا كايك دا دفتان رو دي دفتان رو كره ار سي دي شارا يا لندن رو دا اتفارا دا ننا اوتك سيت خريص سيت تك تاك تو بي تيك تو دا کن کرے دا سنگتا بری را اور تقریبا مالو نکی ویلا کی جو کھٹ سلو ڈرائیو سکا تو دا سوری نکی وای دا پوزیشن دا دی دا موٹر سائیکل والا من نگٹی سلو چلیفنگ تھی ہے با زبردست اور انو سنگتا بری سو سلو ڈرائیو ٹو بی سیف لائف سلام علیکم سر ٹھیک ٹھاک تو برابر سلو ڈرائیو دا دی نے پر کامریڈ بھائی ٹھیک ٹھاک خیریت تو دا بلو میسج سے بلو پیغام سے ظاہر نہ مخلوق ہے نہ تھے نہ مخلوق تو نہ گرنچن سر سلو ڈرائیونگ ٹھیک ہے بھائی ویری گڈ سلو ڈرائیونگ مننگ اٹھی ہے سلام دعا مننگ اٹھی ہے بالکل ایکسیڈنٹ ہم متھا نہیں کھانا خیال پہ کہ ایکسیڈنٹ ہم افق تقریباً ایکسیڈنٹ افق اور بائی دم افق انتہ نہ چنا کو نہ ورنا کو نہ مستقبل ہی تو نن تینا مستقبل تون تینا مستقبل تون تینا مستقبل سمجھائے فنگ ننا بالکل ننا کر ایمان نہ اس سے نن تینا مخلوق کے پوکھے نا دا دینا دا روشن والا بننے گا تھی وہ پورے ایک سلو ڈرائیو مننے گا تھی ہے ہمارے سلو ڈرائیو ہے تقریبا سلو ڈرائیو مننے گا تھی ہے کیمرہ خلو کے کیمرہ خلکوں اٹھ اور ایکسیڈنٹ فاصلہ اٹھی بننے گا تھی وہ فاصلہ ہے اور فاصلہ بائی دے جوان مرے نا تو سیف مرے لائف انسان زندگی کرے سیف مرے اور سلو ڈرائیو مرنے کے خیریت کا ٹھیک ٹھاک طبیعت برابر جوڑ تھکڑا اور تقریباً سلو ڈرائیو مرنے کے تھے پانچ چھ سات دن میں ویلا ویسے اور ویلا کی جوڑ کرنے کے تھے ان تک معلوم مرے کہ بھائی اس خاطر نہ نارا محنت کرنے کے تھے ان ارا خواری یہ کرنے گا چون کھنے خوشی دا دے کے اس تزیے اثر تمانے اور چنا تزیے اثر تمانے بعض مزدار ایکسیڈنٹ اف دارن پدی اسپیچل ہے کھاوا بری وقت اسپتال ہے مرمرے سیدھے دارن مصر علاق دو دے مرے مصر علاق تھی یہ تینا من نتیجے ریزلٹ ہے یہ تینا کہ مخلوق کو طالب علم داخل سردا دے دا پکنگ میں سے گروپ اس بڑھ سکے اور سلو ڈرائیو مندی گٹھی ہے تو ننا سے میسیج سے پیغام سے نا پیغام ہی کرے نہ تیرا مخلوق ہے تیرا عوام ہے تیرا مخلوق ہے شعور ہے تھنک کرنے گٹھی ہوتا اور شعور بسو نے کھنے خیریت سے ٹھیک ٹھاک طبیعت برابر مہربانی شکریہ اور کھنے ہم یہ تیرا میسیج دا ہے تو کہ دا ارا رسپانس یا ارا فیڈ بیک یا ارا جواب اکنم کرے تسور او جواب کرے مثبت جواب اسے اور یہ بالکل مطمئن اور داخل سے موٹر سائیکل بننی گٹھی ہے سلو ڈرائیو بننی گٹھی ہے تو ایسے تسے ٹھے موٹر سائیکل آتی اورنگ گٹھی اٹھ شعور آ گئی لٹ اسنان تو نف لٹ نا استعمال ہم غلط تھے اور جنگ غلط تھے اور جگڑا فساد دا گڑا تھے نم بائی دے مر مرے تو ہنو کرے دا دے دا ویزیٹی کرنی گٹھی ہوتا سرکار ہم خواست کے نا کہ سرکار ہم شعور پھیلائے تھے داڑے بورڈس بائی دے داڑے بورڈس کھڑے اور لکھے تھے کہ سلو ڈرائیو ٹو بی سیف لائف یعنی آج سے چلے وہ اور بورڈ آتے ہیں بلوچی اور براویچ لکھے آتے ہیں انگریزی ہے بعض بندہ کا پھوم پھنسا انگلش ہے انگریزی پھوم پھنسا تو دادے لائن سے شام نماز کے نو خڑک مننگ اٹھے ٹریفک کرے روا دوائی اور سنگتان مروچی یہ ویلاگ یہ سہ ولاگ ہے تھوڑی ولاگ بو اور یہ دومین ولاگ ان پتہ ایک ولاگ ایک ایسے ہاسپٹل ہے مجھوڑ کھنن اور خیریت ہے ٹھیک ٹھاک سر برابر جو ٹھیک اور تقریباً ٹریفک کرے انا دکھن سر مچے زیادہ مس اور سلو بننے گٹھی ہو دا ولاگ باز ہے ولاگ سے دادی آگاہ نہیں گٹھی ہے دام سلو ہی نہیں گٹھی ہے دا سیچوئل ٹکم تو سلو ہی نہیں گٹھی ہو آستے آستے نہیں گٹھی ہو
انہوں 30 20 25 30 40 تصویر دیتی ہے سپیڈ نو انداز ہے خلی گچو بورڈ مندی گچی ہے زہر اونڈا موٹ سیکل ہے مچی بات تو غر غر کیک نا من توف کے بس چھت خاموشی مرے زہر انہا کے نن تیز چل لے فنن نا تیز چل لے فنگے نن تیرا زندگی تھی ایلو کارن تیر خلی مقابلہ کین مثلا روزگار نا مقابلہ کین روزگار اٹھتے نا مقابلہ کین وانن گٹھے مقابلہ کین اسی تھے لو اتنا کمک کلنگ کی مقابلہ کین تو اینو صرف سلو کردہ خاطر ہے اتنا مخلوق ہے اتنا ورنا تھے شعور آگئی ہے تین او انٹرنیٹ بند ہے انٹرنیٹ بند بننی نوا جگن منہ دے انگوڑ کے رہے نندہ ارا دیتے بیک انٹرنیٹ لمس تو مسے بھی لاؤ کے رہے نو کے مرک سارا مرے کر چینل ہم سبسکرائب کبو دانو مار چینل ہے اور انشاءاللہ کل بلہ چینل ہے دا دا سٹائل ٹکس چینل کرے جو کرتا نہیں ارا سٹائل ٹکس ننا چینل ہے ننا ٹھیک ننا چینل تھی علم آگئی ارا کے علم انا لاسٹ ہے امو دینا نہیں تھے ننا میں آخری کو علم ہے ننا یہ تھے نا مختلف سنگل تھا تھی کرنے میں کچھ فوکس کرنے میں کچھ تو نانا نا چینل ہے دا چینل نا تھا چی نم تینا کرے پروگرام آتے نم تینا پروگرام آتے تھے گتی ہوں اور دا کرے نا نانا ویلاغ آتا سسر جاری مرے کک شام آتے دا شام پھرک مننی گتی ہے لہذا نن دا دے تینا آتے سٹاپ کے نا اور کھانا پھر آس پھر چلے منتوار